گار گم کن ترا، قسم گوشی گم کن۔ ہاں؟ یہ تو گار گم کن سیر نہ دیے۔ ایشی سیر ہمنے نی مسیری بدیاں۔ یہ تھا ہوں حج بکنے وا، ہمشی مٹے تو۔ ابا درو سیر کنگا تو منی بار کے سے تشکیہ، تشکیہ، من چے تشکیہ واں؟ بابا درستاں، بیتا درستاں۔ سفران یکے درو سیر کنگا، درو سیر کنگا۔ ما ابا بلائیں مزنے چوک کے تو منی بار کے۔ ہاں؟ ما بلائیں مزنے چوک کے تو منی بار۔ ہاں نا، مطلب تو چوکی ہے نا۔ اچھا، شم چوکی ہیں۔ ہنگا سرپد نبی۔ ناکو، تی چوکا انچو غیر کتا، من گپا گرے شتریں، جاگے وام بدل کن سیر دے۔ ہیں؟ تی چوکا غیر کتا مجھے سیر دے۔ اے نا، ایشی من سیر نہ دیاں۔ چامت تر بین سیر نہ دیاں نی۔ یہ سیر کی نہیں تو سے نزانے۔ تو ناکو شکیں جاہلی ہے۔ بلے تو بچار ایشی، یہ چی نبوت دے نہ کاری کا، نہ دندائی کا۔ شمال بس ورگ واپس من سیر دے، نہ دیانی سیر باشا۔ اچ گپا من میاری کا، کہ سیر دے، سیر دے، نہ دیانی۔ من سے راشن جالا نہ ہے، ای بل نشتا۔ ابا تو ہرچی وار نگو عمران خان حکومتی ہلاسی در سیر دیاں۔ بلے من گوشتا من چو، مگو عمران خان حکومت ہلاس بی کم راشن سست بی۔ ای شہبازا گنتے آسمان سر کتا۔ کہ زبران یکی۔ عقیل، ہاں۔ وارث کو چوکا نشتا۔ ہاں، چوک دیما کتا نشتا۔ عقیل، ہاں۔ تو چیشے مشا چوکا سیر دے اور میں گپا گی؟ یار من تو رنگ گوش نی۔ ہاں۔ بلکہ من تی گپا بگپتن مستے ہمائیں من تو نہیں۔ ہاں، بر چاکری جنے بارے۔ بریں۔ السلام علیکم۔ اللہ ترا وش دار بکن۔ عقیل تو جوڑ وش ہے؟ الحمدللہ، خیر ہے، وش ہے۔ شکر الحمدللہ ناکو۔ ہاں؟ شکر خیر وش ہے۔ ہاں، اللہ شمارا وش کنا۔ جی۔ مرچی من دل پدا تو سنی یہ نارکار من آترا خوشی مرچی عذاب کنتے۔ ہاں، کامبت گوشم موم مانے نا، ہمیشہ نارکار رہے۔ ہاں، عقیل تو حیری مرچی میں لوگا اتکگا؟ ما اتکاں، تی کرا یک کاریا اتکاں۔ تو اتکگے لوگا چے؟ اڑے من اتکاں۔ ہاں۔ تی کرا ما اتکاں یک کاریا۔ اچھا، کاریا۔ بلے بگوش، من دستا بی میں کھنی۔ کار اشے تو یہ مردا سیر بدے نا۔ ہاں؟ یہ مردا سیر بدے، یہ مرد دیما نشتا شے، آسپا۔ عقیل بچا، ہم سیر نام من کرا نہ کرے۔ تو راشنا بچا، برزا شتا، روز پروش برزا رو کہ سیر بدے، سیر من دیا، بل نشتا۔ سیر نام پروش مگرے نا، یکن گوٹا گی، پر ہنچم گوستوت با۔ چا راشن روز پروش برز روانے۔ نی تو اشتو کنے گڑا نی تو کہ راشن برز نی تو چوکو تی سیر نہ دیے۔ چا راشن بلکہ بے جال نہیں تے۔ تو شے وام بکن، بدلے بکن یا جاگی شے ڈگ دے سیر دے شتریں۔ تئی جانو چھٹیتے۔ قربان باتے۔ عقیل جان، تئی گپ راست اں، بلے ہنی وام بدل کس نہ دا۔ ہاں؟ ہنی وام بدل وتی کہ یعنی گیلوی ہارت کس نہ دا۔ تو زانے ہنی سیر ہارت گرانے، تو بیا زر بدے من ہنی جاگے ڈک دے۔ خرام کے گپاں گوتی۔ وارث، موگ داشتا مسلماناں۔ تو ادا ہے گوک نقشے۔ تو یہ ما چار دانا کمینی آنا۔ ترا یہ چار دانا کمینی قربان ترے من ترا دیانے۔ آو، اچن گپ جا پرو اشتر خوشی ہمدا۔ ناکو، تو تے اگاں چاریں کمینیاں دے، منا واللہ من تو چاریں برنجا دے۔ گڑا چاریں برنجا کہ تو دے، گڑا آدگ سامان بچا تو ترا کت نہ پوشے نا۔ گڑا جاگے جنوزامی دہی نی بلی حرام بھی نندی نا۔ زبردانی یکی۔ ناکو تو برے دشتار شواز کشو استا۔ ما شم کمکا تیار ہم برابر ہم۔ بس شر ایں، گڑا بعد ما جنوزام شواز کریں، جاگے ڈھک دے بلی حرام بھی نندی۔ اے ابا تو گنوک ہے، ما جنوزام گراں۔ ہاں؟ ما جنوزام گراں۔ ہاں۔ تو تئی واسطہ چی مگو؟ جنے چوک گر، کھنارے بولے جنوزام گر۔ شغلا بر تو جنوزام ہی دے گا ہے۔ بچا، ما چوک واسطہ دشتاری شواز کرش، ما رندا پشتا بکنزے۔ نا، ناکو ما تیار ہیں۔ ہاں تو گار ہے؟ ما تیار ہیں ناکو۔ ہاں۔ ناکو تو کار ریم تیار ہیں۔ تیار ہے؟ او۔ شما تیار ہے نا؟ ما تیار ہیں انشاءاللہ۔ ما بعد انشاءاللہ چوکا، چوکا رنجتا، پریشان ہوتی سیر بھی۔ ہاں ابا انشاءاللہ سیر۔ ہاں؟ چوکا مارا پشتی کو کو ڈالا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ناکو تو وشے؟ ہاں؟ چون تو وشے؟ شکر، شکر اللہ وش۔ کیا حال ہے؟ ٹائم، ٹائم۔ چون وشے تو؟ خیر وشے۔ یہ من چک ہیں؟ یا ابا عنایت ہیں۔ ہاں؟ عنایت ہیں، عنایت مراد۔ پجہ نیاری ہے؟ نہ، من چو پیسرا مادر نہیں تھا۔ اے دن بیتا، گوادرا بیتا۔ چادرا بیتا؟ نہ، گوادرا بیتا۔ ہاں؟ گوادرا بیتا، گوادرا۔ اے مثلا کار گوادرا بیتا۔ اے گڑا نگبا سر حلوا بو کنگا نہ۔ بلے جست کنے چکل کو مکل کجا؟ ہاں، جست کن۔ عنایت؟ ہاں واجہ۔ ہاں؟ ہاں واجہ۔ بارے دا جنکو منکو کجا ہو کئی کے راستے؟ جنکو، تو چی کنے جنکو ہاں؟ ما گوشم جنکو چاراں نا، بلکہ مارا کہ دوست بی۔ او پیریں تو قبر دپا ئے تو جنکو چارے، استغفر اللہ۔ نا، ما بدنام بیتیں۔ درو ہمے چک کارا۔ سیر دے، سیر دے۔ تو غلط سمجھگا ئے، اے وتی چک واسطہ دشتارے پٹگیں، وتی چکا سیر داں۔ گڑا شما مسیتا اعلان کتے شتر نا؟ واجہ مئے پسے گار نہ، ما دشتار شوہازا روگا ایں۔ ابا تو شے بیل برنے، بے واد بی، جلدی کنے برنے۔ ہاں؟ تو شے بیل برنے۔ من چو تو راست گوشے، اے ہاک پر نہ زن برنے۔ زیرو تی ڈنڈے پتہ بروئے۔ سئے ماہ بی بازارا جاندہ بہ جنگا جاکی نبی۔ مرچی من جنگی پیدا کناں، برے کیا من بمیڑیناں۔ چوکا؟ اناکو۔ اے مردمے گنا ڈوک یکے یکتا۔ اے نوکیں مردمے کو ہپو کے چشمہ ہے۔ ناکو، ہاں۔ اے نہ اے مردمے تے چموں گرش نہ دیاں۔ اے مردمے؟ او۔ گڑا جست کنی بارے۔ اے کماشا داسے سوانی کو اے من نیمگا چی کنا۔ بچا، کمو جالا بیا۔ ما روتاپ نشتگاں، ما جالا نیاں، منا گوہر کن۔ ایشی ءَ مرگ من تو، من تو جالا نہ۔ شر تو مارا بگو جنکو مینکو نی، ما چکات کو زامات کنا۔ ہاں، نی پلینڈی وشیں۔ جنک مچے کمو برو دیما جست کنے۔ ایشی من تو چی وا؟ ایشی ءَ گو برو دیما جست کنے۔ ہاں؟ برو دیما جست کنے۔ دیما جست کنے؟ ہاں۔ ہاں، شر بنے۔ شر وشیں۔ نشتہ پورا ڈوکی۔ منی چو؟ ابا۔ یہ داس تو شریں کجا نگبت تیز کنائتا؟ من ترا اشتا کپک کرا بری تو کئی کرا برتا؟ منی چو؟ ابا۔ یہ داسا و داتاں پنے۔ ابا دانا اشی داتاں دانا من کیسگا کتگاں؟ منی چو، من نگوشگاں اشی داتاں تو کیسگا کتگاں۔ من گوشاں داسا داتاں پنے۔ من یلہ اے مراد کرا روگا، مراد منی گپا نگی، من رو ماجد کرا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے واجہ؟ جوڑے ڈنڈے؟ شکرے، جوڑے وشے۔ چونے؟ بیا واجہ برزا نند۔ ہاں؟ برزا۔ ہاں؟ واجہ بیا برزا نند۔ کئے؟ من ترا گوشاں بیا برزا نند۔ کجے؟ اے واجہ شریں نر کر رے۔ یہ بلائیں کار رے۔ تو بیا دا۔ نہ، نہ، من شر نہ، من چو۔ تو چو مکا، کماشے مردی بیا نند۔ تو من شر نہ، من شر نہ، تو برے تو من گپا گوش دا نا۔ ہاں واجہ بگوش۔ ہاں؟ واجہ، تو شریں منی کرا پہ حیری اتکگے؟ اے نا پیری، پیری من اتک، من مچی اتک نا۔ من نگوشاں واجہ، من گوشاں پہ تو حیری اتکگے، حیری۔ ہاں، ہاں، حیری، ہو۔ گپ چت تو چیر نہ، ما آصف جان زاماتی اتکگاں نا۔ اچھا، تو بزاں دلمانگے چوکا زامات بکنے، گڑا تی چوک کجام ایں؟ ہاو، ہاں۔ اے کمبا منی برات نہ، گو دراجیں داستان پاکیں گنوکی اے۔ ہر کسا گندی زیران اے۔ بلوچی ءَ گوشاں، گوکا اگاں وتی کانٹ سرا باریں، بلے مارا تو چک بار نیانا۔ صحیح گوشے واجہ تو۔ برے۔ پریشان۔ آؤ۔ بلے اشیا ہوش مانی، ترا ہوش ما، اشیا مزیر، یہ ربودکے۔ واقعی تو شر گوشے۔ گوانڈکے سرگاں واقعی شتے عقل ما۔ واجہ، وتی چک بر نشان نکن، تی شیشہ و کرسٹل میں چے نکن؟ بلے سیر نبی۔ نہ چیش گئے تو؟ ہاں۔ چیش گئے تو؟ چک نشا کنتے؟ یہ من چو کارنامہ نہ کرگے؟ اے نہ کارنامہ نہ کرگے، ابا نشے نامہ کرگے، جوستش نشے نہ کنے۔ نہ کنے۔ اے نہ، من چو چوشیں چیزاں وہ گون نہ۔ من خیال ہے شیو مردم زرتگے نشا گپا جنگے۔ مراد، او مراد، تو زانا گنوکی ئے؟ یہ پالا میں دیما کتا تو نشتگے۔ مراد، ترا زانا یہ چوک سرا بار ہیں؟ یہ سی لوگا شتگاں کسا نہ زرتگاں۔ تو دیما کتا پالا میں نشتگے۔ شاباش پارک کا۔ نی تو ماجد راہ ہے۔ ماجد، دنیگا من مردم نہ زرتگاں، ما نوکی گپا ایں۔ پو، شما سی لوگا ترتگے، نی شما منی کرا اتکگے؟ شما سی لوگا ترتگے، نی منی کرا اتکگے؟ اے نہ کئے گوشی سی لوگا ترتگے؟ ما وہ ڈارتی لوگا اتکے۔ تو نہ گوشتا منی چک شریں چکی و کاروالا ہے؟ گڑا واجہ ای گپ دروگے نہ، کاروالا ای کارا و سیر نبی۔ اے کلام ءَ بگی ماس گنجاتون چشمہ ءَ۔ یہ چوتی کجا کاری گے؟ تا پدا کپتگے اشانی عقلا۔ یہ ربودکے۔ گندگایانی ما بچار کو سستگیں سواسی کو کار کاں۔ یہ کار دیم شے پہن۔ یہ تشکے ما روٹی کی کار بکاں، یہ منی حالا یہ نشہ کنتے۔ پو، یہ نشہ ہوں کاں؟ واقعی تو صحیح گوشے۔ اگاں اشیا نشہ مکتے وتی بازار مردما زورتگا۔ اشاں وتی چمپل ادا نسستگ و نیاتکگتاں۔ آو، راست گوشے، پورا ایرونی ہے۔ واجہ، ہاں۔ تو چوکا منی مردم رازیگ نیاں۔ تو چوکا بر دگہ جاگیا زامات کن۔ رازیگ نہ، من کو رازیگ بے، من چتر زورتی۔ ابا کجا رازیگ ایں؟ چو گوشگیں؟ چی گوشگیں؟ من گوشاں بابا پاد آئے، منی دماغا آرام مکنے۔ بچہ زیرے ڈونڈا زیرے پاد آئے برے۔ بچہ پاد کئے ڈونڈا پاد آ۔ پاد آ، پاد آ، پاد آ۔